السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ زیم ستا سرور ستا سمر گرے ادنا نرمان یو زل بیا دے او نیوی ٹاپک سر از مخاطبیم او امید درب ساتم چی پا صحت پر ہوگی وی او صحت پا جامع وی وی ہمیشہ پارا خوشحال و آباد اسے زمان کوشش ہم دگئی چیز او ستا سر پارا دگا شان خاخ ٹاپک راوڑا کو اگر فیلم پا والے کر رامی پا والے نن بیا دے او بیسٹ او یو بہترین ڈرامے پا حوالہ معلومات چکما ریلی شوی دا لنک پہ بڑے ڈسکرپشن کے موجود وی دا غز کینہ تاسو شے کتے ویڈیو کو شروع کو خدا غنہ مخ کی رتے او ریکویسٹ کو مکو چا زمون یوٹیوب چینل تر وسا پورے نہیں سبسکرائب کلے زمون چینل سبسکرائب کے او گھنٹے نشان ور سر ہوئے چ داسی نی ویڈیو تاسو تو وقت وقت ملاوی گی خرازو ڈراما دا ڈائریکشن پا حوالا دا لکوال پا حوالا دا کہانی پا حوالا دیر زیاد بہترین کاس سرا دیر زیاد بہترین ڈائریکشن سرا او دیر زیاد بہترین لکوال فیروز خان زیگر صاحب چی دیر زیاد بہترین رائٹر دے دا پختو دا پارا دیر ڈرامی آغیلی کری دی دا ڈرامی نم دے گنگئی مینہ یو سبق آموز ڈراما دے یو سبق آموز کہانی دا ڈائریکٹر شاہ جسمان دے نعیم خان پڑے دے پکے قرار دے وقار جانی دے پکے روما دا پکے جانگیر سائل دے پکڑیر دا سکاسٹ پکے بہترین شکیب آبوان دا پکے زمنگا کوشش تا ہمیشہ دا پارا دا گئی چھتا اس تمہات تیر وقت کے او ماں ویڈیو گانے وقت لے ٹیلی فلمونو پا آوالا پا دے وجہ چھپا 2022 کے دیر زیاد بہترین ٹیلی فلمونا شارٹ شارٹ ٹیلی فلمونا ریلیس شو او خخ پروڈکشن انشاءاللہ بڑے پروڈکشن بر سر بیا ویڈیو کے شریک کم چھ کم پروڈکشنی جو کم خیخ رامے کے دا راما دا غا پا والا و دا شاہ جسمان ڈائریکشن پا والا و دیر زیادہ بہترین راما و غالبا ریلیز ہم شوا ٹریلر خمخ کی ریلیز شو خمخ ویڈیو نو کلی راما چی ریلیز شو ما بخپلاو کتنو دیر زیادہ خمہ تخکارا شوا نمائی راشہ کتن کو سر پی ویڈیو شریک کب دا ڈرامی نم دے گنگئی مینہ ڈائریکٹر شاہ جسمان لکبال پیروز خان زیگر سر امید در چی ویڈیو بسازو خانشوی واس قضر رولا دا نرمان لے اجازت را کہ انشاءاللہ نیکس ٹاپک کبا بیا رازو پہ یونیوی انداز پہ یونیوی ٹاپک سر داغی پوری مون را کہ اجازت دلوی اللہ پامان